آموزش زبان گیلکی درس 5. تو دروس قبلی گفتیم که برای بیان وجود داشتن کسی از فعلهای هیسم، هیسی، هیسه، هیسم، هیسین، هیسن در حالت مضارع استفاده می کنیم. یه نکته که اینجا خیلی حائز اهمیته اینه که تو زبان گیلکی برای بیان وجود داشتن فرق است بین اینکه آن چیز جاندار باشه یا بیجان. فعل‌هایی که در تصویر مشاهده می‌کنید برای موجودات جاندار مثل انسان‌ها یا حیوانات به کار میره. در عوض ما در گیلکی برای اشیای بیجان از فعل‌های نه و نن در حالت مضارع استفاده می‌کنیم. فعل نه برای حالت مفرد و فعل نن برای حالت جمع. بگید زهرا کجاست؟ دقت کنید که زهرا یک موجود جانداره. بگید زهرا کجاست؟ زهرا کو ایسه؟ ایسه. کوی ایسه؟ زهرا کو ایسه؟ بگید کجا؟ کوی. این میشه آنجا. گوش و تکرار. اویه. اویه. بگید آنجا. اویه. حالا سعی کنید بگید زهرا اونجاست. زهرا اویسه. اویسه. زهرا اویسه. این میشه کتاب کجاست؟ خوب گوش کنید و با صدای بلند تکرار کنید. کتاب کوی نه؟ نه. کوی نه؟ کتاب کوی نه؟ کتاب یه شی بیجانه. به همین دلیل برای بیان وجود داشتن آن از فعل نه استفاده کردیم. بگید کتاب کجاست؟ کتاب کوی نه؟ این میشه کتاب اونجاست. گوش و تکرار. کتاب اوی نه. اوی نه. کتاب اوی نه. بگید کتاب اونجاست. کتاب اوی نه. این میشه کتاب اونجا نیست. گوش و تکرار. کتاب اوی نه. نه. اوی نه. کتاب اوی نه. بگید نیست برای غیر جاندار. نه. نه. بگید نیست برای جاندار. نیسه. نیسه. این میشه اینجا. گوش و تکرار. ایه. ایه. بگید اینجا. ایه. سعی کنید بگید علی اینجا نیست. علی ایه نیسه. نیسه. ایه نیسه. علی ایه نیسه. حالا سعی کنید بگید کتاب اینجا نیست. کتاب ای نه. نه. ای نه. کتاب ای نه. این میشه کتاب ها. گوش و تکرار. کتابان. کتابان. تو زبان گیلکی در اکثر موارد برای جمع بستن از الف و نون استفاده می کنیم. بگید کتاب ها. کتابان. این میشه کتاب ها کجا هستند؟ گوش و تکرار. کتابان کوی نن؟ نن. کوی نن؟ کتابان کوی نن؟ نن یعنی هستند، وجود دارند، برای غیر جاندار. بگید کتاب ها کجان؟ کتابان کوی نن؟ بگید کتاب ها اونجان. کتابان اوینن.
اوی نن. کتابان اوی نن. این میشه کتاب‌ها اینجا نیستن. گوش و تکرار. کتابان ای ننن. ننن. ای ننن. کتابان ای ننن. ننن یعنی نیستن، وجود ندارن، برای غیر جاندار. بگید کتاب‌ها اینجا نیستن. کتابان ای ننن. بگید پیش من. میور. میور. این میشه سعید و حسین. گوش و تکرار. سعید و حسین. سعید و حسین. این میشه سعید و حسین پیش منن. گوش و تکرار. سعید و حسین میوریسن. میورهیسن. هیسن. سعید و حسین میوریسن. حالا سعی کنید بگید سعید و حسین پیش من نیستند. سعید و حسین میور نیسن. نیسن. میور نیسن. سعید و حسین میور نیسن. به این قسمت فقط گوش کنید. هست، وجود دارد، برای جاندار. هیسه. هیسه. سعید میوریسه. هست، وجود دارد، برای غیر جاندار. نه. نه. کتاب میورنه. نیست، وجود ندارد، برای جاندار. نیسه. نیسه. سعید میور نیسه. نیست، وجود ندارد، برای غیر جاندار. ننه. ننه. کتاب میور ننه. هستن، وجود دارن، برای جاندار. هیسن. هیسن. سعید و حسین میوریسن. هستن، وجود دارن، برای غیر جاندار. نن. نن. کتابان میورنن. نیستن، وجود ندارن، برای جاندار. نیسن. نیسن. سعید و حسین میور نیسن. نیستن، وجود ندارن، برای غیر جاندار. ننن. ننن. کتابان میور ننن. پایان درس 5.